سهڻا السلام عليڪم يا علي مدد. هيء ڳالهه توهان جي آڏو پيش ڪيون ٿا جون ۽ جھرڪيء جي. جون ۽ جھرڪيء جي دوستي هئي. پوء هنن فصل گڏ ڪاهيو. ساريون ڪاهيائون، سارين جو ديرو کيائون. هاڻي واٽ الاهه جي چيائون ته ديڳڙو ڀت جو ڀلا لاهيون. ديڳڙو ڀت جو چاڙهيائون. جھرڪيء چيس ته مون کي ڪم ڪار لڳو پيو آهي، هيڏانهن ڀلا ڀت کي گهماء. هوء جو گهمائي پئي ته ڀت جو اٻري پيو، اتئون جو اڊيڙو ڪريو ته جون ويچاري ته مري وئي. جون مري وئي، جھرڪي ويچاري مايوس ڪوماٽجي ۽ دلو کڻي وئي ڍوري تي ڀرڻ. اتي جو پڳي ته ڍوري چيس ته ادي جھرڪي اڄ ڪوماٽيل آهين؟ چيائين، ها ادا، جون اڊيڙي ماري، جھرڪي ڪوماٽي ڍورو اڌ. ڍوري جو پاڻي لهي ويو، اڌ ٿي ويو. ڍوري تان مينهون پاڻي پيئڻ اينديون، آيون مينهون پاڻي پيئڻ، ڍوري کي چيائون، ڏي حال احوال، خير ته آهي، اڄ اڌ ٿي ويو آن. چيائين، ها، جون اڊيڙي ماري، جھرڪي ڪوماٽي، ڍورو اڌ، مينهن جا سڱ صفا. مينهن جا سڱ ئي ويچارن جا ڪري پيا. مينهون ٺوڙهيون ٿي ويون. اينديون لئه هيٺئون اچي ويهنديون، لئه جو وڻ هوندو هو، اتي جو آيون ته لئه پڇن ته ڏيو حال احوال، ڇو اڄ ڀيڻا سڱ ڪاڏي ڪري آيون؟ چيون ته ها ادا، جون اڍيڙي ماري، جھرڪي ڪوماٽي، ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٺڙ. لئو باکڙ. باکڙيو ٿي ويو ته ادا. پن هڪ ئي ڪونه بچيو ته لئو باکڙ ٿي ويو. اتي ڳيرو اچي هڪڙو ويهندو هو روز. ڳيري جو ٽيم ٿيو، ڳيرو پڳو پڇيس ادا ڏي خبر ڇا ٿيو رات ۾ نه اهڙي هوا آئي نه آنڌياري آئي، تون سڄو باٺڙ لڳو پيو آن. چيائين ها ادا، جون ٽيڙي ماري جھرڪي ڪوماٽي ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٺڙو، ڳيرو ٻاٻيهه ٻوڙو. ادا ڳيرو ٻوڙو ٿي ويو. ڳيرو جو ٻوڙو ٿي ويو، وڃي ويٺو ڪنهن هاريء جي پوک ۾. سائين هاري هڻي هڻي اڪلون هيڏئون هوڏئون ڳوڙها وراڻي پوء ٻڌي ئي ڪونه پيو ته ڪٿي ڪاڏئون. نيٺ اچي پهتس ادا ڏي حال احوال توسان ته خير آ. چيائين ها ادا مان ڪن نئون ڪونه ٿو ٻڌان، اصل ڳالهه هيء آهي ته جون اڍيڙي ماري، جھرڪي ڪوماٽي، ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٽڙو، ڳيرو ٻاٻيهه ٻوڙو، هاري منڊا. منڊا. يار هاري منڊو انهي مهل ئي ڪو اهڙو سور پيو ته منڊو ٿي ويو. جو منڊ ڪهيندو منڊ ڪهيندو اچي گهر پهتو. ادا گهر پڳو پڇائونس زالن نوهرن سڀني ڌيئرن ته ڏي خبر ابا توکي ڇا ٿيو؟ هن کي چيائين ته جون اڍيڙي ماري جھرڪي ڪوماٽي ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٺڙ، ڳيرو ٻاٻيهه ٻوڙو، هاري منڊا، هارين جون ٿيل ڳڀورياڻيون. ابا هو ويچاريون سڀ اک کئون لوائڻ شروع ڪيائون. هل آيون ٻنيء تي ڪم ڪار تي هيڏي هوڏي. اچي بادشاهه پهتو. بابا هي توهان کي ڇا ٿيو ڪلهه ته ڏٺم صحيح هيون. چي ها وا جون اڍيڙي ماري جھرڪي ڪوماٽي ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٺڙ، ڳيرو ٻاٻيهه ٻوڙو، هاري منڊا، هارين جون ڌيئرون ڳڀورياڻيون، بادشاهه اوڪاڻو. ابا بادشاهه جي هڪڙي اک کان نظر وئي هلي. اتي بادشاهه آيو بنگلي تي آيو، حجم آيو هن جا خط بت وٺڻ. سو حجم چيس، بادشاهه ڪلهه به تون ٽپين ته صحيح هئين، اڄ ڇا ٿيو؟ چيائينس، ها وا جون ٽيڙي ماري، جھرڪي ڪوماٽي، ڍورو اڌ، مينهن جا سڱ صفا، لئو باٺڙ، ڳيرو ٻاٻيهه ٻوڙو، هاري منڊا، هارين جون جرڳ ڀورياڻيون، بادشاهه ڪاڻو، حجم جو پيٽو ڀاڻو. اچي ٿو حجم جو پيٽ وڌئي، ڄڻ ڦوڪڻو پيو ڦوڪجيس، هلي نه پيو سگهي يار. اچي گهر پڳو. گهر وري حجم جي آقا کي ٿورڙو عقل هوندو هو ڪم ۾، جيئن موڳو ماڻهو ٿيندو آ، اهڙي حساب سان حجم چالاڪ ماڻهو. گهر هون چوندي ڇا ٿي ويو اوچتو وٺي روڄ راڙو پئجي ويو. هن ڳالهه ٻڌائي. چيائين ڀا جون اڍيڙي ماري جھرڪي ڪوماٽي ڍورو اڌ مينهن جا سڱ صفا لئو باٺڙ ڳيرو ٻاٻيهه ٻوڙو هاري منڊا هارين جون جرڳ ڀورياڻيون بادشاهه اوڪاڻو حجم جو پيٽو ڀاڻو حجم جو گهر ئي سياڻو. ادا جيڪي موڳڙيون چريون هونديون هيون ڏاڍو سياڻيون ٿيون سيبتي ٿيون. حجم جي اها چالاڪي ڪلهه ڏٺاسين ڏاڍو خوش لڳا ويٺا حجم وارا ڪئي. سهڻا سائين هي جيڪڏهن. هي مشتاق پرديسي جو چينل ڏسندا ڪيو پسند آيو هجي ته ان کي ٻڌائيندا ڪيو اهڙا ٽوٽڪا توهان ڏي موڪليندا رهنداسين السلام عليڪم يا علي مدد.